اے نوجوانا ادا اختر پورز بانی خلالی پارکتا انت تا گانیزان تا ورگوری تاو تا ڈانس انتا سٹارٹ کرے دے تو خطر پارک کی دل تخپل خوشاری پا دیا انداز مناوے خو یتیم تلے دے یتیم سہر تا پارک تلاڑی خو یتیم تخپل پلار قبر تا تالتے جڑل تا سا دمر احساس تاو چیزال تا خوشاری مناوم ڈانسو لکوما زما مسلمان داغی بچے ترے دے یتیم او دا قبر خواہ کی آلتر اخپل پلار قبر خواہ کی راستے دا دستر گروہ کی روانی دی تا تڈانسو لکے دی یتیم لبا دراست سوک ورکی دا دی یتیم ستر کی دووخ کی سوک پا کئی دی یتیم لبا سوک تسری ورکی تا سا دمر احساس نشترے تا سا دمر غم نشترے آلتر باغ اخپل لووخ کی توی کئی دا قبر پا غار باندے تا اخپل سنانونا گاڑی لیکن آگا کون چھپائی کہ مڑے شوید آگی قبر تتلی التراستی لیکن احساس ہوا کا پدسی طریقہ خوشحالی ممنع وہا چھ دی یتیم پس زبان شڑی رکھ کے لیکی گی چھ دا خلق سمرا بے درد خلق تے سمرا بے زمیر خلق تے زمان پس رکھ ستی رہی گی او دیو ڈانسو لکی التا یتیم سانتا مجڑا ہوا یتیم سانتا ہوا نجڑے غریب سانتا ہوا نجڑے خوشحالی کواد شریعت پا حدود کی دن خوشحالی ہوگا یتیم ذات تولی جڑے تاکہ پا گاڑی کی گانے لگولی پا اوچھا سپیٹ بانے اور دیکھ دیال تا لگولی تاکہ پا دی کورونو دیرے گے پا دی کورونو کی یتیمانان نشتا پا دی کورونو کی غریبانان نشتا رے تا صداقی احساس نشتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فرمائیو المؤمنون کجسد الواحد اشتکا بازو اشتکا کلو مومنان دا خودی و بدن گونتی حصیت لری یو اندام چی با بدن کی درد کئی کون بدن پا تکلیب بانے دے پکار داوش دی یتیم نزد درد احساس ماسر آسر روے دیکھم زدہ دے زخوشحالی پا دسی انداز نمان آوام چی دا زرن نورم خپا کما دا تنورم تکلیب ورکم زمارو دا غی اتیمانان خورا دے پا دم باندیو چی دا اختر پورو بانی سوک پخ پل بشی دا لاس نیسی چی پارک تے بوزی چی ما مصر بوزی بارم سوک لاس راکی دا سی غریبانان خوشترے چی غی پر اتیم باندی چی خرق پل بشی گارو تا خیجائی پیلدرو ٹوڈیارو تے خیجائی لانگ کروزرو تے خیجائی چر تمالم ہم سوک راز لاس را کی چی مام مخ کی سٹتا یا روستا سٹتا وخی جائی اوکا نور نئی خیر دے دکی میری ویسی زانس طرح خوچی پارک تو خوبی ویسی کنا